سائين شعر آ ته بي وقوف کان بس ڀلي آ ساڻ نه ڪجي سنگتي، جيڪو لوڪ ڏسي ڇڙو لڙ هڻي جو مٿو هڻي مختي، اڇو پٽڪو آڪڙ گهڻي ليب گهمندي لستي، اهو ڪڏهن ڏيندي ڪي نه ڪي وري ساٿ ۾ ڪا سختي، آڏو نه وڃائي انهي جي توڙي دنيا ڇڙو ڏئي دستي، ڪو لوڪ منجهان لو لالڻ تنهن سان پريت ڪنجان هين پختي، جي سڃو هوندو به سر ڏيندي بڻندي وفادار وختي، توڻي ملڪيتون ڏيس ڪنٺو ۽ ڪستي، ته بستر ٿي بهار چوي. ٻئي فقير چيو ته بيوقوف جا بس ڪري تون پنج ٻڌي ڇڏ پار. هڪ چڱو چوندس چڱائي تنهن تي کر کئيندو کار، ٻيو پرائي جهيڙي ۾ کئيندو ڀلت اندر مار، ٽيون ڪندو ڀوڳ ڀولي سان توڻي ٻيڙي ۾ هوندس ٻار، چوٿون ڪن نه ڏيندو ڪاچاري ۾ لايون ڌم ويٺو هوندو ڌار، پنجون جوء وٺي بازار ۾ پاڻ ڪندو سڄو ڏينهن سنسار. اهڙا حرامي هزار به آهن هن دنيا ۾ حيات چئي. پر فقير چيو ته. سگهڙن جي ڪاچاري کي ير ٻڌو ڇا ته ٻڪر، حلقي جو هميشه ۾ ڌار هوندو ڌمچر، گري ماڻهو کي گوڏن تي وري هوندي مٽي مر، جنهن جو هميشه حشر تنهن کان پاسو ڪر پيراڻو چوي. ٻئي فقير چيو ته، قدر جني وٽ ڪين آهي ته سور نه تنهين سان سل، صورت جو کڻي سهڻو هجي ڀاء ڏسي نه ڀل، جي محبت نه ٿس من ۾ ته روح نه تنهين سان رل، بي وفا، بي سمجهه، بي قدر، ٽيئي هڪي جهڙا ڪري ٽل، ڪري ڪندين ڪيترو تن اڳيان گهوڙا گهوڙا گهل، اجايو وڻ وقوف جي تون پوز نه ڳچي ڳل، وڃڻ تنهين ڏي وريام چوي تون جانب کڻي جهل، پيرو پاڻ کي پل متان پوء شڪي جئين شيخ چوي. فقير چيو ته پندرهين صدي جي پيار جو هاڻي وڌي ويو ٿي ريٽ، صابڻ کپي سهڻن کي ٻيو مور نه ملن ميٽ، وٺي ڏج وريام چوي تون سڀئي شيء جو سيٽ، ٻٽون هجي ڀريل پوء وري پئسن سان ڀي پيٽ، پوء لک دفعا پئي ليٽ جي اٿي ڦل کيسا فقير چوي. وري چيائين ته پندرهين صدي جي پيار تي اٿي ناز نخرا نوٽ جا، سهڻا ترس نه ڪندا هن تر جيترو چالاڪ آهن چوٽ جا، کيسا ڪندا هن خالي پوء وري خميس توڻي ڪوٽ جا، ويندا هليا وريام چوي مڪر ڪيون موٽ جيان، هاڻي بيدا شهر توڻي ڳوٺ جا ڀي ڦرڻ سکيا آهن فقير چوي. وادا.